در دانشگاه طبی اگزامین سر می شود. هیئت کمیسیون شتگی بین خودشان مصلحت میکنن که خیلی بیا همه ارگانا رو نمیمونیم برای اگزام قبول کردن استودنت هایو همه لیمچه رو میندازیم پسکه هر یک استودنت دست چند دوزم خیلی بگی навор сохта шудагии бо дастгирии сайти 1xp дар инҷа коэффициентҳои зиёд ва бонусҳои гуногуна меёбем ки силкаш дар комментария. ҳамчунин агар бо промокоди ёвонӣ шумо регистратсия кунед барои пардохти аввалинтон 6500 рубл бонус медиҳанд. салому алейкум ҷанобон ва хонумҳо. як лабханд як лаҳзаи ханда аз ҷониби шермаҳмадҷон. дар донишгоҳи тиббӣ اگزامین سر می شود. هیئت کمیسیون شتگی بین خودشان مصلحت میکنن که خیلی بیا همه ارگانا رو نمیمونیم برای اگزام قبول کردن استودنت هایو همه لیمچه رو میندازیم پسکه هر یک استودنت دست چند دوزم خیلی بگه چه خیلی میگیرن دیل و پاچکی و چیزی همه تنی آدمی زاده هسته لیمچه رو میندازن دای درد میمونن. یکم استودنت میدرویه اعضای جوری شتگی مرحمت استودنت لیمچه دا دست هم دا همون خیلی گفزن کدام ارگانیزمی ادومه دست چی بزن میتا پاچکی میکشه میرو رو پاچکی ایش میدوره دست من دوزه میکو چای جگر میرو رو جگر یا دخترک هم خیلی میدوره دست من دوزم خیلی میکو معلم میپرسه چای کمیسه میپرسه چای میگه سسیسکا مگه دختران ممکن شما ایزا بکشید همه ارگانیسم آدم چیزی ده همون رو نامبر کنه. مگه رفیق کمیسیا ساسیسکای مگه کو بکش برون مکش میبرون نسام دری ساسیسکا این کمیسیا باشه ایش سن ایش نگاه میکنه ایش سن ایش نگاه میکنه مگه با ما تقدر دینه چی قطعی زاکوس که کده بده. السلام علیکم برادرای شهرمحمدجانی غریب. یک قصه چی اپسنی آخری سال از کلاده رفته سیم مردک بگی یک کار میشینه خورد خوراک میخوره خودش زنش سگوش همه خیلی طرف شکمش نگاه میکنه شکم همه خیلی غوض شدگی کشو طرف زنک نگاه میکنه زنک کاملی اشکا هم جا همه خیلی حول دیره بود طرفی سگ نگاه میکنه سگ هم خیلی ژیر نشده رفته رنگی سردرگشی داید روزی را گفته زنگی خیلی نمیشه روز به روز خانواده غوض شده رفته ای سحر ساعت 6 میدویم کسی نمیدویش طرف مسپوره اگر ساعت 6 میشه 6:10 میشه مردک میمره زنک ای جمانده رو نمیخیزی ساعت 6:10 شد زنک چکمش هم خیلی اون میکنه اگه آدم دیدی میفاردویدن گفتن نمیفاردویدن اینجاش طرف مسپرید چیکار میکنیم یا متی یا مینت میکنید گفتن مردک جان بیا مینت کنیم خیزنک در کار باش میکنه کم ترکک مسی میخیر میکنه چون مردکی چولی تو بوی گوه میکنه گفتن زنک آنه شگاه سگ دم دویدنی نفاری سربالان باشین خانه آبادی نصیب روزی شما هموطن عزیز همیشه خنده بیزا در لبان شما و ما باشه. خانه آبادی